سلام منی برات و سنگتاں۔ مرچی ما شمارا یک وشیں و انٹرسٹنگ قصے گوشاں۔ ہرچ ہما برات و سنگتاں کہ قصہانی گوشدارگ ءِ شوقیں، گڑا سرجمیں ویڈیو بچارنت۔ بلے ہرچ ہما برات و سنگت کہ قصہانی گوشدارگ ءَ بور بنت، گڑا اے ویڈیو ءَ اسکیپ بکننت، دیمے راہ بدینت۔ قصہ چو اے پیمیں کہ ہستہ یک جنگلے، آ جنگل ءَ ہستہ یک بلاہیں خون خاریں شیرے۔ یار چو شیر گپتگا شدا۔ گڑا شیرا ہمے جنگل ءِ چالاک، مکار، دوتل و دوپوست، ٹھگ، بےایمان، بزاں کہ روباہ توار کت، گوشتی کہ روباہ منا گپتا شدا، منی واسطہ ورگ ءِ بکس بندہ بکن۔ اگاں تو منا ورگ نہ دات و ورگ منا نہ رسیت، گڑا بزاں کہ تئی موت ایں، من ترا کشاں، تراں و وراں۔ بیچارگیں روباہ پریشان بیت، گوشتی، ناں منی واجہیں بادشاہ، تو ہچ پریشان مہ بی، تئی واسطہ من ورگ ءِ انتظام ہنی کناں۔ ہمے روباہ دراتک دیم پہ جنگل ءِ نیمگا، دیتی شت کمکے دیما یک ہرے کاہ چرگیں۔ گڑا روباہ شت ہمے ہر کرا۔ روباہ وتی ٹگی و مکاری و دوتل دوپوستی ءَ مشہور ایں۔ روباہ شت ہر کرا، گوشتی، واجہ ہر تو ادا ئے، من ترا سجے جنگلا شوہاز کنگا یاں۔ بیچارگیں ہر گل بی، شی خیر ایں، تو منا شوہاز کنگا ئے؟ شی ہو، بیا کہ واجہ شیرا ہمے فیصلہ کتا کہ آ جنگل ءِ بادشاہ واجہ ہرا بکن۔ بیچارگیں ہر ءِ پاد 4 پوٹا چیز بیتا وسرا کہ منا واجہ شیر جنگل ءِ بادشاہ کنگے۔ گوشی نہ کنے، گوشی کتا، واجہ ترا شوہاز کنگے و منا تئی رندے راہ داتا کہ برو واجہ ہرا زیر بیا۔ ہر گل بیت، روباہ ءِ ہمراہیا دیم پہ شیر ءِ نیمگا شتاں۔ ہنچو کہ شیرا ہر دیت، شیرا دور کت، ہرے گوش دپا کت، گوش چہ بنا سستی۔ ہنچو کہ ہرے گوش سست، ہرا جت ترامپولی تچان بی دیم پہ جنگلا۔ گڑا شیرا دیم پہ روباہ کت، گوشتی کہ ای و تتک و شت، من و سیر نہ کتا، برو پدا بیاری۔ روباہ شت ہر کرا، ہنچو کہ ہرا روباہ دیت، گوشی، ہبردار من نزیکا نیائے۔ ترا چہ بےایمان تریں مکار و ناٹکیں جانور نیستیں۔ تو اتکے منا رد دات و برت، شیر دپا دات و شیرا منی گوش سست۔ روباہ گوشی، منی پلکیں ہر، ترا عقل تشے مان نیست۔ اڑے نگبہسر، واجہ شیرا تئی گوش ہمے واسطہ سست تاکہ واجہ شیر وتی سر تاجا تئی سرا بدات۔ او تو تچان بیتے دات کہ گوشی نہ کنے، گوشی مرگ نہ کنے، کم ترا عقل ہچ مان نیست۔ ترا گوش کہ پراں، گڑا تاج چون تئی سرا بیتے؟ برے واجہ ترا لوٹگیں۔ بیچارگیں ہر پدا رد کپت۔ روباہ ءِ چالاکی و ٹگی و مکاریاں چی پدا روباہ ءِ ہمراہ بی دیم پہ شیر ءِ نیمگا شو۔ شیرا کہ ہنچو دیت کہ ہر اتکا، شیرا دور کو، ہر لٹ کی دپا کو، ہر لٹ چہ بنا سستی۔ ہنچو کہ ہر لٹ سے ہرا جت ترامپولی تچان بی دیم پہ جنگلا۔ شیرا دیم پہ روباہ کت، گوشتی کہ ایشی لٹک من سست، من سیر نہ کت، ای شت، برو پدا بیاری۔ روباہ تچان تچان پدا شو ہر کرا، ہرا دیت کہ روباہ پیداک، گوشی، ہبردار من نزیکا نیائے۔ تئی ڈولیں بہیا، تئی ڈولیں مکار، تئی ڈولیں ٹھگ من زندگی ءَ وتگا نیتا۔ تو منا بوہ شیر کرا و شیرا منی گوش سست، پدا منی لٹکی سستی۔ تو منا کشائینگ لوٹے؟ روباہ بیچارگا گوشت کہ او اڑے ہر، اڑے بے عقل، واجہ تئی لٹک ہمے واسطہ سک تاکہ واجہ ترا وتی تخت سرا، وتی کرسی سرا نادینت کت بکن۔ اگہ ترا لٹک پریں تو چتو واجہ تخت سرا نشت کنے، تو بادشاہ بیت کنے؟ ہر پدا روباہ ءِ ٹگی و مکاریاں رد کپت۔ ہمے روباہ ءِ ہمراہ بیت، پدا شت شیر کرا۔ اے رندا شیرا کہ دیت ہر پیداکیں، شیرا دور کت سیدھا ہرے گلوا، بزاں کہ گٹے گپتی دور داتی، اے گٹی سستی، ہر مرت۔ گڑا شیرا روباہ حکم دات کہ روباہ، ایشی ءِ پوستا جدا کن، ایشی ءِ گردیاں، ایشی جگراں، ایشی ءِ روتاں و ایشی دماگا درستاں بیار منے ورانے۔ روباہ ہمے ڈولا کت، ایشی پوست کشت، ایشی جگر، ایشی گردہ، ایشی سگندک درست کشتنتی، بلے ایشی دماگ وتی وارتی۔ اے درست برتنتی، شیر دیمک تو شیر اے دیتاں، وارتنتی، گوشی، اے تو درست آورتگاں، بلے ہر دماگ کجیں؟ روباہ وتی ٹگی و مکاری و چالاکیاں مشہور ءَ۔ گڑا روباہ درائینت، واجہ شیر، تو کمو وت فکر بکن۔ تو جنگل ءِ بادشاہ ئے۔ اے شومیں ہرا اگاں عقل مان بیتیں، اگاں دماگ مان بیتیں، تو اشی گوش سست، تتک و شت۔ من پدا شت رد دات، آورت، تو اشی لٹک سست۔ اے پدا تتک، من پدا آورت۔ نی تو اے کشت، اگاں اشی توکا کمکے ہم دماگ مان بیتیں، کمکے عقل مان بیتیں، اے پدا اتکگا، اشی دماگ جند مان نیست سرا۔ شیرا گوشت، تو راست گوشے۔ منی برات و سنگت، اے قصہ شما چی سرپد بیتے؟ اے قصہ چہ ما شما ہمے نصیحت ءَ سرپد بہ بیں و بزیریں کہ ہرچ ہما ٹھگ، ہرچ ہما بے ایمان، ہرچ ہما منافق، ہرچ ہما چالاک کہ وتی مفادانی واسطہ، وتی ضرورتانی واسطہ مارا شمارا دیما کنت، مارا شمارا رد دنت، ما شما یک برے رد کپیں، دو برا رد کپیں، اگاں سئیں برا رد کپیں، گڑا بزانیں و سرپد بیں کہ مارا شمارا ادا دماغ مان نیست، عقل مان نیست۔ ما شما ہچ سرپد نہ بیں و اے ڈولیں روباہ پیمیں مکاریں مردمانی چالانی توکا کائیں، وتا مصیبتانی توکا، مشکلاتانی توکا پسینیں۔ پرچا کہ شیر مدام نشتہ پہ شکار واسطہ و روباہ مارا شمارا رد دینت، بے ایمانی کننت، ٹگی کننت و شیر دپا دینت۔ اگاں تشیش مارا شمارا عقل مان، تشے مارا شمارا زانت و شعور ہستیں، گڑا یک برے کہ رد وارت، دومی برا آئی ءِ گپ ءَ ہچبر یقین مکنے، بھروسہ مکنے۔ شما بزانت، اے ہمے روباہ نسلیں۔ ٹگی، مکاری، بے ایمانی، دو تل دو پوستی و چیرجنگی و رد دیگ، ایشی فطرتیں، ایشی عادتیں، ایشی جان روت، بلے ایشانی مکاری نہ روانتیں۔ سلامت باتے، دعائیں تو وتی برات، وتی سنگت، وتی چک انور غلام ءَ یاد بکنت۔ اگہ اسٹوری دوست بیت، گڑا شیئر الما بکنتے۔ Love you all.